الدرس الثاني حروف الهجاء المركبة. با نون نون، تا يا نون، يا تا نون، سا سا نون، جيم حا خا خا، حا ثا، خا با، جيم تا، تا حا تا، يا جيم با، با خا تا، تا ها با تا، يا ها تا غا، نون تا ها، يا ها با، با ها ألف، با ها ميم، دال ذال، جيم دال، خا ذال، غا زا، جيم غا، خا زا، غا زا، يا غا، تا زا، سين شين سين، لام شين لام، صاد ضاد، طا ظا، صاد، با طا، با ضاد، ألف ظا ألف، حين غين، همزة حين، زا غين، وا صاد، حين ضاد، غين، با حين، دال تا غين ذال، همزة واو، يا فا، قاف واو قاف، فا قاف، لام قاف فا لام، يا فا، ميم ميم، حا ميم، لام ميم، تا ميم، تا ميم تا.